अस्सलामुअलैकुम वीवर्स। आज हम कुरान मजीद की आखिरी 12 सूरतें आपके सामने पेश कर रहे हैं। आप या आपके बच्चे कुरान मजीद अगर घर बैठे ऑनलाइन पढ़ना चाहते हैं तो नीचे दिए गए व्हाट्सएप नंबर पर आप रब्ता करके हमारे इंस्टीट्यूट और एकेडमी के ज़रिए कुरान मजीद पढ़ सकते हैं। आइए हम आखिरी 12 सूरतें पढ़ने का आगाज़ करते हैं। गौर से कुरान मजीद समाअत फरमाएँ। अल्लाह पाक आप सब पर फजल फरमाए। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سورة العصر مكية. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. بسم الله الرحمن الرحيم. سورة الهمزة مكية. ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة. بسم الله الرحمن الرحيم. سورة الفيل مكية. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. بسم الله الرحمن الرحيم. سورة قريش مكية. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. بسم الله الرحمن الرحيم. سورة الماعون مكية. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. بسم الله الرحمن الرحيم. سورة الكوثر مكية. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر
إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. سورة الكافرون مكية. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. سورة النصر مدنية. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. سورة اللهب مكية. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. سورة الفلق مكية. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. آمنت بالله صدق الله العظيم वसदक़ रसूलुहुन्नबियुल करीम। ख़ुद भी ये सूरतें याद करें, अपने बच्चों को भी याद करवाएं। नीचे दिए गए व्हाट्सएप नंबर पर रब्ता करके आप और आपके फैमिली मेम्बर इस एकेडमी इंस्टीट्यूट के ज़रिए आप कुरान मजीद घर में बैठकर भी पढ़ सकते हैं। अल्लाह पाक आप सब पर फजल फरमाए, करम फरमाए, आपकी आपके वलदैन की मग़फ़िरत और बख्शिश फरमाए। आमीन या रब्बल आलमीन।